مسلمانو، آہدے ہا وے ہا، الحب فی اللہ والبغض فی اللہ۔ جے محبت ہئی تاں ہوں یار سانگے، کاوڑ پئی امدی ہے تاں پروردگار سانگے۔ سبحان اللہ۔ میں ولیاں دے منݨ والا، لیکن ایں کائنمی جو پیر مرید دی عزت لہاوے تے مرید لب کھڑا مسکاوے، جلدی پکڑو تے پھاسیاں چڑھا ݙیو۔ فرمائے نے جئیں ویلے جریج کوں ونڄ پکڑیے نے، ہتھیں وچ ہتھکڑیاں پیندن، دھکے ݙے تے اڳوں ٹریندن، جیڑھے کل تک قدم چمدے ہن، اڄ دھکے ݙیندے ویندن، اکھیندے ویندن، وے یار، جیڑھا وسدیں دی عزت برباد کریندے، اللہ انہیں کوں ایویں سزائیں ݙیندے۔ آہدے غلط نہ آکھو، وے تہاں آکھو، جیڑھا ٻڈھڑی ماء دا دل ݙکھیندے، اللہ اوندے اتے قہر ایویں وسیندے۔ جئیں ویلے بادشاہ کنے گھن ڳئے، بادشاہ آہدے وے جریج آ، اگر آخری خواہش ہووی تاں ݙس، میں تیݙی آخری خواہش پوری کر سڳداں۔ اے تاں تہاکوں علم ہے مسلمانو، بھاویں 70 سال دے تھی ونڄو، بھاویں 80 سال دے تھی ونڄو، جݙاں کوئی ݙکھ ہر ویندے، ہر بندہ ٻڈھڑی ماء کوں ضرور یاد کریندے۔ فرمائے نے کوئی آخری خواہش ہووی تاں ݙس۔ آہدے سئیاں منت لو ہا، بے شک بھاویں پھاسی چڑھاؤ ہا، مرݨ کنوں پہلے ہک واری تاں ٻڈھڑی اماں میکوں ملاؤ ہا۔ مسلمانو، جیڑھے ویلے اماں کنے خبر ڳئی اے، جیڑھی ٹر اوکھی سڳدی ہئی، دھرکدی آئی اے، جݙاں نیڑے ٻچے دے تھئی اے، ہتھکڑیاں تے دید جو پئی اے، بی بی بے ہوش تھی ڳئی اے۔ آہدی اے میݙا ٻچہ، تیکوں ڳٹی کئیں لوائی اے، تیݙے اتوں سختی کیݙوں نازل تھئی اے؟ رو تے آہدے اماں، جیڑھی کل تھوں تیں بددعا فرمائی اے، او ایہو رنگ گھن تے آئی اے۔ بی بی the دھاڑ نکل ڳئی اے۔ آہدی اے ربا، جے اگر میݙے سانگے رنج تھی ڳئی، سئیں میݙے تاں منہ وچوں لفظ نکتے ہن، سئیں میں دلوں تاں کائنا پٹیا ہم۔ ربا، جے میݙے سانگے رس ڳئی، میں وی منیدی آں، توں وی منیج ونڄ۔ حضور فرمیندن، اماں دا منیوا فرماوݨ ہا، تے ول رحمت میݙے رب دی دا آوݨ ہا۔ فرمائے نے، جیڑھے ویلے اماں منیج ڳئی اے، اوہو ٻچہ الیندے، آہدے جریج طیب ہذا نطفۃ فلان الراعی۔ آہدے مارکا، کوئی متاں سمجھو، اے جریج جیڑھا مجرم ہے، نہ وے نہ، اے جریج پاک ہے، اے نطفہ فلانے ٻکروال دا ہے۔ قلم ڈھہہ ڳئی ہے حاکم دی، آہدے جریج آ، میکوں برباد کر ݙتا ہاوی، اڄ غلط فیصلہ کر ٻہاں ہا۔ جݙاں ایہو جیہیں گواہ نی، ہک گواہ ݙتی، مدنی دی شریعت اچ ݙو گواہ ہوندن۔ یارا، ہک گواہ ٻیا چا ݙے، میں تیکوں چھوڑ ݙیواں۔ آہدے سئیں ہک گواہ نہ، ہݨ لکھاں گواہ گھن تے میں تیکوں پیش کراں۔ سبحان اللہ۔ وے کتھ لکائی کھڑیں؟ آکھے سوہݨا گھن ڄل میکوں، جتھاں ٻچی نال ظلم تھئے، اتھائیں میں گواہ ݙیساں۔ حضور فرمیندن، جݙاں گھن ڳئن، او درخت دے پن پئے آہدن جریج پاک اے، پتھر تے روڑے پئے آہدن جریج پاک اے۔ بادشاہ آہدے وے جریج آ، جݙاں اے جیݙے گواہ لکائی کھڑا ہاویں، وے چپ کیوں فرمائی کھڑا ہاویں؟ رو تے آہدے بادشاہ، میݙا کوئی وی کائنا ہاوی، قسم رب دی، جے تاݨی میݙی اماں رنجور ہئی، ہر شے میں کنوں دور ہئی۔ جݙاں اماں ٻڈھڑی منیج ڳئی ہے، ہر شے تاں میݙے قدمیں نال ڳنڈھیج ڳئی ہے۔ مسلمانو، جے اے جیݙا ولی، اماں دا دل ݙکھاوے تے اے جیݙا عذاب آوے، تے جے توں میں شام سویر پیو ماء کوں رووں، اپݨے اتے رحمت وس سڳدی ہے؟ ولا روندوں سئیں، بے برکتیاں ہن رزق دیاں، پورائیاں نی پمدیاں، بیماریاں ہن، پریشانیاں ہن۔ اوئے ڳالھا، توں پیو ماء کوں خوش کیتی یا کائنا؟ حضور سئیں۔